سلام وسنينا أخمخون فنوانات كاتاتلو خبرات عزبتنا نلو محمس عسرت حد سنة كتشن عيسان شدشن تدالوه حدي زناتات عزلكم قريبا له مكتالكم بخبر عدم فلما كان تاتو إرتران قبتن ودبات باتس عسبن مارسا فاطمان حابيران كما عبلا عبس من معبتسعين ركي قوات تقراي بموزو قطعو عن كتاتون زفوت روس كفتان اكسجت أمريكان إيران إنا قدده يخيدالو ناب أمريكان اتوم كأتو زقبهم سبات كأتو خمس خلو تجليتو عم برا أفغانستان بسنك دبدب نفاريت باكستان سبات هوتهم سينهم إذن كالم بزرج حزركم كأربعة كتكاتاتون بخبر عدم بريزنت إسياس أفورك زمرحو لوق منقستي إرترا كابشو عتسنة قتشن إسان شدشنات حزو أب كايرو قبطي عدد أكايدو أوشت زعودات زي منستر قدات وطاء إرترا عثمان صالحن منستر قدات وطاء قبطي دكتور بدر عبد العاطين بعسرت سنة قتشن إسان شدشن أب كايرو سفح زيتا أكايدوم بمسألة منستر يمانا قبر مسكال أما حبروا مرة خبتات إكس جاس فور حبريتا كتيم وقنات أمونقوم زلو كل مرياوي متحبارن مدلدال أبنى حبر قدات زلو مرقتي متأسرن تسمام عمالو دعت زيتا أبستوها بغازيتا أو مقلتي كتيم منسترات نتا أمونقو بريزنت إسياس أفوركن بريزنت عبد الفتح السيسن بشمون تسنة استقايدة عمي زيتا مسألة بمقبر أبزم سعود تلاتات نايم التحبار سمع كم زبطوها عراقيتهم أب عودتات معدنن تحتقصن منبرا أبايتن اندستري مدهانيتن مكفاف عسا بعراو مقعزان مسرفع مدلدانن عامي ودبات إرترا بفلاي دما ودب عسب متصوعن مارسا فاطمان أمونقهتين هاقرات زلو نايمريتن أيرن بحرن مرغابتات متأسرن منستر قدات وطا قبط بوغونو أبزها بحبريتا እዚ ስምምዕ እዚ ነቲ ኣብ ዝሓለፈ ሚያዝያ ኣማኻሪ ቁጠባዊ ፕሬዝደንት ኤርትራ ኣቶ ሓጎስ ገብረ ህይወት ኣብ ግብፂ ዘካየደ ዑደት ከምኡውን ኣብ ግንቦት ሚኒስትር ጉዳያት ወፃኢን ሚኒስትር መጓዓዝያን ግብፅን ምስ ወከልቲ ግብፃውያን ሰብ ሃብትን ናብ ኣስመራ ዝገብሮ ጉዕዞ ስዒቡ ዝመፀ ኮይኑ ንግዳዊ ልውውጥ ቁጠባዊ ምሕዝነትን ንምዕባይ ዝዓለመ እዩ ብሓላፊ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ ሓጎስ ገብረ ህይወት ዝምራሕ ልኡኽ ኤርትራ ኣብ መፋርቕ ሚያዝያ ናብ ካይሮ ኣብ ዝገበሮ ዑደት ምስ ግብፃውያን ሚኒስትራት ወፃኢ ወፍሪ ንግዲ ኢንዱስትሪን መጓዓዝያን ኤሌክትሪክሲቲን ፀዓትን ሕርሻ መሬትን ከምኡውን ሓለፍቲ ትካላት ባንክን መድሃኒትን ተራኺቡ ከም ተዘራረበ ይዝከር ፕሬዝደንት ኢሳያስ እውን ኤርትራ ምስ ኩባንያታት ግብፂ ኣብ ፅላት ፀዓት መጓዓዝያ ዓደናን ሓበራዊ ልምዓት ፕሮጀክትታትን ክሰርሕ ድልውቲ ምዃና ሓቢሩ ነይሩ እዩ ግብፂ ንተሳተፎ ብሕታዊ ፅላት ሃገራ ኣብ ዕዳጋ ኤርትራ ክትድግፍ ምዃና እውን ኣፍሊጣ እያ ብተወሳኺ ብወገን ግብፃዊ ትካል ምሕዝነትን ልምዓትን ኣቢሉ ዓሚ ንምህናፅ ዝወሃቡ ቴክኒካዊ ስልጠና ንምስፋሕን ተሰማሚዖም ኣለዉ ግብፂ ንልኡላውነት መሬታውን ሓድነትን ኤርትራ ሙሉእ ደገፋ ከም እትህብ ደጊማ ከም ዘረጋገፀት ሚኒስተር የማነ ገብረ መስቀል ሓቢሩ ብዛዕባ ፀጥታን ቀይሕ ባህርን ኩሉ ዘባዊ ኣመልኪቶም ኣብ ዝተዛተይሉ ዓመ ሃገራዊ ትካላት ምሕያልን ንርግኣትን ወሳኒ ስጉምቲ ምዃኑ ኣስሚሮምሉ እዚ ድማ ክልቲኦም መራሕቲ ኣብ መሰረታዊ ሃገራዊ ሕግታት ተመርኪሶም ዘካየድዎ ምዃኑ ተገሊጹ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ግብፂ ኣብ ዝሃባ ሓበሬታ ፀጥታ ምሕደራን ቀይሕ ባህሪ ናይተን ኣብ ገማግም ባሕር ዝርከባ ሃገራት ጥረ ሓላፍነት ምዃኑ ገሊጹ ካብ ዝወፃኢ ዝኾኑ ወገናት ኣብቲ ዞባ ናይ ፀጥታ መሳርዕን ንምግባር ናብ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ዝገብርዎ ኩሉ ዓይነት ፈተናታት ቅቡል ከም ዘይኮነ እዚ ድማ ምስ ሃገራዊ ሕጊ ዝጋጮ ምዃኑ ኣመልኪቱ ግብፂ ነዚ ኤርትራ ብዛዕባ ምሕደራ ቀይሕ ባሕሪ ዘለዋ ስትራቴጂካዊ ራእይ ሙሉእ ከም እትድግፎ ኣፍሊጣ ኣዲስ ኣበባ ነዚ ኣብ መንጎ ኣስመራን ካይሮን ዝግበር ዘሎ ምምሕያል ዝምድናታት ብፅቡቅ ከም ዘይትጥምቶ ክግለጽ ፀኒሑ እዩ ኢትዮጵያ ግብፂ ምስ ኤርትራ ስምምዕ መጓዓዝያ ባሕሪ ድሕሪ ምኽታማ ኣብ ቀይሕ ባሕሪ ቀጥታዊ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ንዝግበር ዘሎ ፀዓታት ሰላም ንምትዕንቃፍ ንምዝራግን ትንቀሳቐስ ኣላ ምባል ትከስስ ተሰሚዓ بحامس إنسان حدا جنبوت كلتشن إنسان شدشن وهاب قال مينستر قدات وصاي إثيوبيا أمباسادر نبيات كيتاتشو أبزها بغازيتا ومغلتي اتخاب كايرو زوت زهانات أو وديت نتي إثيوبيا بسلام منقدي أفدق بعد مركب زلو عدليت المعنكاف غالبون نمساقن زعلميو كبل قاليتو مينستر بدر عبد اللاتي أبسمرا مسمعكنا زينا اتهاجر أبز جبرو علامتي اتم حدرانك أي عباري نايتنا بجماجم بحري زلوا هجرات راي فولي حلافنت كقوم كم زجباء بمغلط أب جماجم بحر زيرك بهجرات أب أي حوار مستأسسرو زخون يكون سمعت نايمتها مثل كم زي بلنك أتهم والأختي أحلفني ريو وهبقى المينستر قدات واتس جبتي أمباسادر تاميم كفلا كم زحبره كتير مينسترات أب قدات سودان الصوماليان زتكورة زباو قدات حسب تلاويتهم جبتي رجعت كأن أفريقيا مسهجرة وتأتى بقطع استأسسر كوينو لولا ونت هجرة وزتكورة ويرجعت زبا زرق بحدا وجنت رايزوس بينا وسجمتي كم تنتصق أنا تيرا أموداتا كتير مينسترات از استراتيجيكاوي محزنة زي بقطع علي مجمجامن أب كيرو ناس مران وانا ونام مخار زتتات كقطع المخانو كم تسمعوا تستوها بحبريتها يرد
لوم كنا أما حبروا ميداتا تزرجحو زلون بخلاو منجست تجري كم زوتن زنقرلو حدش رك أواج ككاتر كنيلو أتنهلاون دحنة هزب تجري نمو حزوت أواج بهرا وخلاو منجست تجري زبل موت أوعي استوهابو سنة منجستاو خمزخنن ناب كلاو بايتو كتصدق تثبيت كم زقبالون بيبيس تجينا قافلتي وشت أراجتلو تأربعنا أربعة زلوا أبشدش معرف استوى دبا لكن أواج أبي تبيع بزح زي تلمدون كابت السرع كلاوي يخون أهجرا وعجي منجستي وتسا خطر قوم توهابو قلد نجاجتات زحازن كوين الله اتمتو تأواج ألاين وعلى بريتوريا أفريسو قبل الحزب تجري كل عينات بدلن قفعتات إني فتم سلازلو حزب منجست تجري نرأس نمكلغن تفترو حجاون مسرت كم زلوا أقدمو أسفيري ركب واحد نت بمسألة وعسم بريتوريا زقامة جزيام محدار تجري بمفرس بتقن هنا استمسته بيت مغري كتكا تجيريو الدمام اسمه منجست فدرال زلوا وتري كي يعرقو تسجيل له إذا خمسين لنا هالوي إذن أوان كينات تحاسبو زوات زمسل أواج رأي زلوا إذا أواج أبقبل نخوعل ببريزنت تخلل كم زوات ببيت مغري كللت أديقو دنبتات كم زواتهم تقليت الله تتسوى عنتهم نبريزنت تخلل زقونو ما أكلاي كوماندس سراي تجرين تتأيسونكم زلوا دما يحبر عبكفل حدا عنك حمشة تتقصى زخون عدميون تعنون زفقدلو تولى تجري بمجلس تجري زقربلو تصويت كتات تقبلو جبو نايم فتام هاجرا جبو اللو يبل عبكفل سلسة عبتت تحتات نتن جبن بزبل دما زخون عبسراي تجري كأتو ويون كجادل زي كأله عبد الجنيخون عبد جنبار جبو خفتم تصويت قريبلو زي فتامة انت خوينو كاب عسرته حساب 50 بر تقطعوا جبو خفتم كم زقدت يدنقق مزبت أساسا نتفتات سراوي تخون منجستوا أكلات بمقلع زعجاو عدك محزن كابيهرا وتصويت مملات مفتانن متحبارن كابتم بمأسرتن بجذبن زقطعوا تقبلات كم زخونو تقليت الله بفلاي أبو وموجة قبل على مسألة لمعتن تكالتن حزب منجسن عنوات مفتام بمأسرتن جذبن زقط صاحم زخونه استقلت خوينو استكبار زي كونيل كاس تفتح من تخوينه جن كسابع الملك مأسرتي وي بموت كقطع يخليبل تعنكت كمود ما مسوت أم منجس بمتحبار لولا هون التجري أب حدا جازود تكبر مفتام ككم عينة تفتح أمو كبد انت خوينو خساموت زقط صاحم زخونه تقاليت الله قال اقسامو زقط زخل جبن مسألة بقطبهم من قدي بمتحجاز جبره ويدما بمخارس تحبابره زبل سفير يركب كمون جبنات كينات جبنات جونوسايدن قبل على حزب تجري كونه قبل على وسن كفال محبر السب تجري كفتم زغوسغوسه تزاز ذهبه كونه بعلو كفتم زتنقاساسه بعد ملك ماسرت ويدما كسامو زقط كوينو تمزغبي يركب زبستفلاليو من قديتا زغلط كوينو إميتهون مدهانيت كم مسارح يخونات متكم ويدما تقمي قرستات بوتاتات عملو خونيلكا معناون دما عبت بموت كقطع زخل جبن تقاتيتو يركب تعزيز سكف زلو عمو داتا زركب كوينو تفتصامنت زأواج زملكتيو تفتصامنت أب أوان أواج عنك 35 كساب 48 زتدنقوقو جبنات كاب 3 كلتشن إسان جميرو يخون يبل زم عنك زاتتهم أزيوم كبتن كساب بموت زقطعون زحازونيهم أب حق منجسي تبع هنا أب كله حق منجسي تقرأ زيلة ويدما أب زخون عالم لخاو حقي زي تلمده تأواج نلعل حموشت عمتات ندحي تملسو كسر مبالو سفيحته على العلو يركب بتوصخي أوليسونغو أبا سانجو زمرحو نا أوسالان إنجليزم توكلت زحقفة حدش جوجله لأخ مقالاتيو أمنا وعلى بريتوريا أدارة زنبرة نبر بريزنت نيجيريا أوليسونغو أبا سانجو ناب أوسالان إنجليزم وقعو توكلتي من زكاة العلوي جوجله لأخ ومغان لومي معاتي نرسى غتما مقالة تجري آتيهم علو أزل على واي جوجل لوخ مس منجس تجري أبزلو هلون أوانهم كنتات بعمق نمزتايو نام مقالة آتي زركب دكس جت أمريكان إيران الناقدة يخيدالو أمونج أمريكان إيران زلوا جت كم معتنا معت الناقدة أبز خدول زلوان أمريكا قبل لإيران حدش متقعت نفرتي كم زكايدت أبصابات ملكتو مع كلايت إزاز أمريكا قبل لختمات إيران متقعت رئيس مكل خالن زبولهم بتإزاز لعلى وأزازي أبيلو 5 فتمة أفليتو مع كلايت إزاز أمريكا أبتمال زكايدو متقعتي متخطوقات إيران ملاش نمهاب كم استفتمة يحبر سواء أمريكا أبدوا وخفالات إيران نرادارات مونش في 7 ألبو نفتن سرعة مكلغالة تهاجرن كم زهانا مقحبرن كله بوغن إيران كأ تكال بيترو كيميكال كم ستارمة أتوم تصبصبات يحبرو نفرت أمريكا أبسيكس دسيت كأشمن مينابن أسفهان دبدبات كم استفتسما مع كنا زينا تهاجر زرقوا حبيتا يملكت إيران بوغنا نتم وتادروا نقطة أمريكا زفقدا قرابتان زخون هاجرات وشمت عرب بمثالاتن كتناوتن مجمرة أبقمت بمتاو جل تنتنتي دكست جت نابزل على الزخ عرض كم زخل يقول تلو إذا خمسين كله لوم إسلامه حلوة صورة إيران أبيضانوس نابزل كم أكل تأزاز أمريكا بلاستيك مثالات كم تقصه قاليتو إذا ما أصعته سرحت أنت أرتوراري نما عسكرات أير الأزرق ما أكل قطترن
12 ባላስቲክ ሚሳይላት ተጠቂሙ ዕላማ ዝገበረ እዩ ይብል እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ከምቲ ማዕከናት ዜና ታስኒም ጠቐሶ ነዞም መሳለጥያታት ንብዙሓት ነፈርቲ ውግእን ከም ዘዕነወ ብምግላጽ ከም ዝፍለጥ ማዕከላይ ትእዛዝ ኣሜሪካ ሴቲኮም ትማረባ ኣብ ኤክስ ትዊተር ኣብ ዘርግሖ ጽሑፍ ብትእዛዝ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ኢራን ኣብ ዝርከቡ ብዙሓት ዕላማታት መጥቃዕቲ ርእሰ ምክልኻልን ከም ጀመረ ኣፍሊጡ ነይሩ እዩ። ብተወሳኺ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን እትወስዶ ወታደራዊ ስጉምቲ ኣጠናኺራ ክትቅጽል ምዃና ኣፍሊጡ ኣብ ልዕሊ ኢራን ዓብዪ መጥቃዕቲ ከም ዘካየደ ጠቐሰ እቲ ፕሬዚደንት ኣብ ቴሌቪዥን ኣብ ዘስምዖ መደረ እቲ መጥቃዕቲ ሎሚ እውን ደው ከም ዘይብልን ኣብ ልዕሊ ኢራን ኣዝዩ ሓያል ስጉምቲ ከም ዝወስድን ገሊጹ ኢራን መስርሕ ድርድር ተደናግዮ ከም ዘላ ዝገለጸ እቲ ፕሬዚደንት ኣሜሪካ ትርጉም ዘለዎ ስምምዕ ክትፍርም ፀዊዑ ቅድሚ ሕጂ ኣብ ትሩዝ ሶሻል ገጹ ኣብ ዝለኣኾ መልእኽቲ ወታደራዊ ዓቕሚ ኢራን ምሉእ ከም ዝዓነወ ዝገለጸ ኮይኑ ሓይሊ ባሕርን ሓይሊ ኣየርን ኢራን ከም ዘየለ ገሊጹ ኣሎ። ትራምፕ ዘስግእ መደረ ኣብ ንጥፈታት ዕዳጋት ዓለም ቅጽበታዊ ጽልዋ ኣሕዲሩ ኣብ ኣሕዳዊ እዋን ዋጋ ነዳዲ ብኣሳት 200 ክውስኽ ከሎ ዕዳጋታት ኣክስዮን ኣሜሪካ ዳውን ጆንስ ድማ ልዕሊ 600 ነጥቢ ወሪዱ ሰራዊት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ምስ ፈጸመ እቲ ወጥሪ ዝገደደ እዩ። ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምምሕዳሩ ንውድድር ዋንጫ ዓለም እቶም ትኽክል ዝኾኑ ሰባት ጥራይም ናብቲ ሃገር ንኽኣትዉ ንምርጋፅን ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እዚ መግለፂ ዝሃበ ትማሊ 10 ሰነ 2026 እዩ ኣብ ቤት ጽሕፈት ኦቫል ኦፊስ ስነ ስርዓት ሕጊ ፊርማ ኣብ ዘንበረሉ ዝነበረ ክኸውን ከሎ ጋዜጠኛታት ብዛዕባቶም ናብ ኣሜሪካ ንምእታው ቪዛ ዝሓተቱ ዘለዉ ደገፍቲ ኩዕሶ እግሪ ዜጋታት ካልኦት ሃገራት ዘለዎም ስጋኣት ንዘቕረቦ ሕቶ እዩ። እቶም ትኽክለኛ ሰባት ጥራይና ናብ ሃገርና ንኽኣትዉ በዚ ጉዳይ እዚ ተታሒዙ ብቐረባ ንሰርሕ ኣለና ብምባል መልሲ ሂቡ እዚ መግለፂ እዚ ወፂኡ ዘሎ ሓያሎት ሰባት ናብ ኣሜሪካ ንኽኣትዉ ቪዛ ተኸልኪሎም ወይ እውን ኣብ መዕርፎ ነፈርቲ ዑደት ተሓሪሞም ከም ዘለዉ ዝግለጽ ሓደ ካብቶም 52 ፍሉጣት ዳኛታት እቲ ውድድር ዝኾነ ሶማላዊ ዑመር ዓብደልቃድር ኣርታን ምስ ግብረ ሽበራውያን ርክባት ኣለዎ ብዝብል ጥርጣረ ኣብ መዕርፎ ነፈርቲ ሚያሚ ከኣቱን ተኸልኪሉ ናብ ሃገሩ ከም ተመልሰ ዝፍለጥ እዩ። ኣሜሪካ ብኻልእ ወገን ንገለገለ ኣባላት ሃገራዊት ጋንታ ኢራን እውን ቪዛ ዝኸልከለት ክትከውን ከላ እቲ ምኽንያት ድማ ምስ ሰራዊት ሓለዋ ሰውራ ኢራን ርክብ ክህልዎም ይኽእል እዩ ካብ ዝብል ስጋኣት ዝብገዝ ከም ዝኾነ ጸብጸባት የገንዝቡ። ኣብ ምብራቕ ኣፍጋኒስታን ብሰንኪ ደብዳብ ነፈርቲ ፓኪስታን ህይወቶም ዝሰኣኑ ሲቪላውያን ስነ ስርዓት ቀብሮም ተፈጺሞም። ኣብ ምብራቕ ኣፍጋኒስታን ብሰንኪቲ ሓደ ወርሒ ዝጸንሐ ተዛማደ ሰላም ዝዘረገን ደብዳብ ነፈርቲ ፓኪስታን ህይወቶም ዝሰኣኑ 13 ሲቪላውያን ሎሚ ኣማኢት ሰባት ኣብ ዝተረኽቡ ስነ ስርዓት ቀብሮም ተፈጺሞም። ብመሰረት ጸብጸባት ሰበስልጣን ኣፍጋኒስታን እቲ ብሃንደበት ዝተፈጸመ መጥቃዕቲ ኣየር 11 ህጻናት ዝርከቦም 13 ሰባት ተቐቲሎም ኣለዉ። እቲ ደብዳብ ኣብ መንበሪ ኣባይቲ ሲቪላትን ከም ዝዓረፈን ንብዙሓት ስድራ ቤታት ኣብ መሪር ሓዘን ከም ዘውደቐ ተገሊጹ ኣሎ። መንግስቲ ፓኪስታን ብወገኑ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ዝተኻየደ መጥቃዕቲ ንሲቪላውያን ዕላማ ዝገበረ ዘይኮነስ ኣብቲ ከባቢ ተሓቢኦም ዝርከቡ ዕጡቓት ፀረ መንግስቲ ንምጥቃዕ ዝዓለመ ምዃኑ ይገልጽ። ይኹን እምበር ኣብቲ ቦታ ዝርከቡ ነበርትን መሰኻኽሪ ዓይንን እቶም ግዳያት ንጹሃት ዜጋታት ብፍላይ ድማ ህፃናት ምዃኖም ብምርጋጽ ነቲ ተግባር ብትሪ ይኹንኑ ኣለዉ። ኣብቲ ሎሚ ዝተኻየደ ስነ ስርዓት ቀብሪ ኣማኢት ነበርቲ እቲ ከባቢ ተረኺቦም ሓዘኖም ዝገለጹ ክኾኑ ከለዉ ገሊኦም ድማ ኣብ ልዕሊ እቲ ተግባር ዘለዎም ቁጥዐ ብምግላጽ ፍትሒ ክወርድ ፀዊዖም። እዚ ፍጻመ እዚ ነቲ ኣብ መንጎ ኣፍጋኒስታንን ፓኪስታን ዘሎ ተኣፋፊ ርክብ ዝያዳ ከየሕርፍፎ ይፍራሕ። ኢራን ንሓንቲ ናይ ኣሜሪካ MQ-9 ራፐር ዝዓይነታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ልዕሊ ጃም ኣብ ኣውራጃ ቡሻሃር ሃሪማ ከም ዘውደቐት ትገልጽ ኣላ። መንግስቲ ማዕከናት ዜና ኢራን እታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ መንጎ ቴህራን ዋሽንግተን ብቕልጡፍ ናብ ሕማቅ ኩነታት እናተገደደ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ዝኸውን ዘሎ ባዓልታት ምክልኻል ኣየር ኢራን ብናይ ፀረ ነፈርቲ ተሃሪማ ክትሕምሸሽ ከም ዝኽኣለት ትንገር ዘላ። ዝሓበሬታ ብመንግስታዊ ማዕከናት ዜና ኢራን ይግለጽ እኳ እንተሃለወ ሓቅነቱ ንምርጋጽ ዝከኣል ግን ክሳብ ሕጂ ብወገን ኣሜሪካ ዝኾነ መግለጺ ኣይተዋሃበን ዘሎ። ክቡራት ተዓዘብትና ናይ ሎሚ ነበረ መደባትና ነዚ ይመስል። ቁጥፉን እዋናውን ሓበሬታ ክትረኽቡ ላይክ፣ ሼር፣ ኮመንት፣ ሳብስክራይብ ገብሩ። ብኹራዕ ድም ሰሰና እዩ።